السلام علیکم، کیا حال ہن دوستو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش ہوسو، تکڑے ہوسو تے مزے نال ہوسو۔ تاں اڄ دا مزیدار ولاگ کریندے پئے شروع۔ جلدی جلدی سارے چینل کوں سبسکرائب کر چھوڑو تے بیل آئیکن لازمی دباؤ تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تے اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے شروع۔ اڄ ویندے پئے دریا تے، اڄ وت سارے دوست کٹھے ہن، اوں پاسے فنکشن کیتی پئے، اتھائیں ونڄ کے اڄ وت تہاکوں سارا وزٹ کریندے ہیں، تاں سارا ماحول ݙکھیندے ہیں۔ اساں لیٹ تھی ڳئے ہیں، اوندے کافی سارے دوست پہنچ ڳئے تے اساں ہݨ پچھوں ویندے پئے ہیں۔ تے اتھائیں ونڄ کے سارا تہاکوں صورتحال ݙیسوں۔ تے ماما منا آندا پئے موٹر سائیکل تے، اساں ویندے ہیں۔ تے ماما منا نال تہاکوں ملویندے ہیں تے انشاءاللہ اتھائیں وت ونڄ کے گپ لیسوں۔ جلدی سارے چینل کوں سبسکرائب کر چھوڑو تے اساں وت اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے ہیں شروع۔ ماما منا آ ڳئے خیر نال، موٹر سائیکل تے ٻاہندے پئے ہیں تے اساں ویندے پئے ہیں سفر والے پاسے۔ چل جل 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 جل، ٹائم تھوڑا ہے۔ تاں اساں ایں ٹائم واڑہ اݙے تے آئے کھڑے ہیں۔ انہوں خضر بھائی کوں نال چاوݨا ہے، سگریٹ گھندا پیا دکان توں۔ واڑے توں اڳاں تقریباً 4 کلومیٹر دا سفر باقی ہے، تاں انشاءاللہ پہنچݨ والے ہیں۔ محفل لڳی رہی انہاں دی، انہوں گلوکار ہے بین۔ تے ہݨ کھاݨے the time ہے، وکی بھرا دعوت کیتی پیا ہے۔ تے انشاءاللہ بہت مزیدار پروگرام ہے، سارے دوست کٹھے ہن پئے۔ تاں کھاݨا کھا کے تے فائنلی کھاݨا کھاوݨ توں بعد دوست سارے ٻاہر اٹھے کھڑے ہیں، انجوائمنٹ کریندے پئے ہیں۔ پچھلی سائیڈ تے تہاکوں دریا نظر آندا پیا ہوسی، تالے پیا کافی سارا، تے اتھاں ماحول زبردست بݨا رہیا۔ اساں لیٹ تھی ڳئے ہیں، نہیں تاں کشتی تے وی سفر کر آندے، انجوائے کر آندے دریا والی سائیڈ توں۔ تے ہݨ کھاݨا شاݨا کھا کے تے ݙیکھو اڳاں دا کیا پروگرام ہے۔ ہوٹل ہے پیا چھوٹا جیہاں دریا دے کنارے تے، دوست بݨائی پئن ایں ہوٹل تے پروگرام ہے۔ ایویں جاکوں سارے دیہات دا ہے، فائیو سٹار ہوٹل ہے پیا دریا دے کنارے دے اُتے۔ تے دوست سارے ہݨ کھاݨا کھا کے نکلے کھڑن ٻاہر۔ کالا صاف ہے تے سر تے ٹوپی ودے۔ منا ٹھیک ہے، منا اچھا بندہ ہے۔ ہݨ جیں طرح دا اے مامے منے کوں تاں پاݨی ݙیویں، آندے ویندے بندے کوں آکھے بھیݨ کوئی کھاندا۔ اساں فنکشن والا ذرا چھوٹا موٹا پروگرام ہے، واپسی والا ہے۔ تے ماموں نے ایک شعر تو سݨا ݙے۔ اوں آکھے بادل میں پانی ہے، برسات ضرور ہوگی، دل میں چاہت ہے، ملاقات بھی ضرور ہوگی۔ واہ، واہ، واہ۔ ٻیا ہک کال آ ڳئی ہے۔ ماموں نا مصروف تھی ڳیا کال دے وچ۔ اڄ کل ماموں نا زیادہ تر سپریاں والی کم فیلڈ ہے دی۔ تاں اساں گھر پہنچدے پئے ہیں۔ تو مزہ آئے تاں انشاءاللہ۔ تاں فائنلی دوستو، گھر اساں آئے بیٹھے ہیں، مغرب the time ہے۔ تاں اڄ دا ماحول تساں ݙٹھے، سارے دوست کٹھے ہن پئے۔ تاں اے دوست جیڑھے مری توں آئے ودن، تاں اے پچھلے ہفتے سارے دوست سارے کیبنٹ والے ڳئے ہن مری۔ انہاں کول اتھاں ونڄ کے رہائش کیتی نے مری دے وچ۔ تاں اساں تاں مری کونا سڳیا کیونکہ ساݙا تھوڑا کم دی مصروفیت زیادہ ہے، تے انشاءاللہ نیکسٹ پلان بݨدا کھڑا ہے مری دوستو، تہاکوں وزٹ کرویسوں مری دا، انشاءاللہ مری ڄلسوں۔ تے باقی اے دوست اتھاؤں آئے ودن تے انہاں کوں ٹراوݨا پھراوݨا ہے۔ تھل تے وی ڳئے، ویڈیو ݙٹھی تے کل دریا تے پروگرام ہئی۔ تے ٻہوں مزیدار تے ٻہوں مزیدار کھاݨے تے ٻہوں ہی مزے آلے شغل میلے لڳے رہن، کافی انجوائے کیتا سے تے دوست وی کافی خوش تھی ڳئے۔ تے انشاءاللہ اتھائیں کریندے پئے ولاگ دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی تو ساݙے چینل کوں جلدی سبسکرائب کر چھوڑو۔ سبسکرائب لازمی کرݨا ہے اور بیل آئیکن لازمی دباوݨا ہے تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ بیل آئیکن کیڑھا ہوندا ہے، او تہاکوں میں ݙسا ݙیواں، جیڑھا گھنگرو یعنی کھڑا ہوندا نال، او گھنگرو تے دباوݨے لازمی تاکہ ہر ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ جیڑھی ویڈیو میں اپلوڈ کراں، او پہلے تہاݙے آ ونڄے تاکہ تساں ہر ویڈیو میری ݙیہدے رہو اور انجوائے کریندے رہو۔ تے انشاءاللہ کل وت ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔